Hi guys، اليوم لازم اجيب Robux، بس مين؟ من map التبارع. فاليوم لازم اجيب Robux لان انا حاجتي. شكد عندي Robux؟ وين اني؟ لحظة، وين طبت هاي؟ شوف، 1 Robux، 1 Robux عندي. لازم اليوم اجيب Robux، اليوم ما اسكت، اليوم اجيب Robux اليوم. فحطوا like واشتراك على مود تجيب Robux. فما راح اطب بهذا skin بال map التبارع، فيلا ما راح اطب بهذا skin. لازم انه اجيب skin واحد noob. ايه شباب، فيلا راح نسوي واحد، اثنين، ثلاثة، يلا نبدأ. هلا تبديل، هلا هلا هلا. هذا skin ي ما يروح، ما تقول لي صرافة ال Robux مالتك، لا موجودة، شوفوها وينها. لحظة لحظة لحظة، ما اريد يقولون. يلا، هذني التيشيرتات مالاتي كخة. هاي الصورة البنية مال التيشيرت، شوفوا هذا، هاي الصورة مال البنية، هاي موجود، هاي الكخة عندي، هاي كل الملابس، وهاي وهاي. شنو اكو كخة ثانية؟ يلا تعالوا وياي على مود الطب map التبارع. Okay شباب، طبيت بهذا ال skin، صار لي هواي ما منزل. يلا ها صديق طاب لل map. يلا يا بنية يا بنية، اريد Robux، يا بنية يا بنية. شباب okay، اريد حلم 50. اصلا انت ما عندك متجر، ما عندك ارقام. Okay شباب، حط حط. كاتب اذا انت مسلم تبرع لي 22. Okay شباب، شوفوا هاي. Okay شباب، أوه. يلا مسكين الفقير. عمو عمو تبرع لي، تبرع لي عمو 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 عمو، bro، عمو عمو، صديقي صديقي. وي انا ممكن روب. باب طلعني من اللعبة، طلعني. ليش طلعني؟ طب طب مرة ثانية. ما شباب طلعني، ما ادري ليش طلعني، خطأ بالتطبيق. بس Roblox لعبة مو تطبيق Roblox. يلا لا لا لا، بروح امك. يا اكيد، يا اكيد ممكن روب، ممكن روب. ممكن روب. شباب غير تجي، تعالي ربنا. كانت تتبرع لي خوش. يلا هاي هم لعبة حتى راح امسحها ال Roblox. خربني يعني هسه الا اللعبة امسحها، الا ما بحضره، يعني الا الانترنت. يلا صوج الواحد يصنع موبايلات ويبيع. عمو تبرع لي بروح امه، كان ينوب. يابا والله اني noob. يابا صوج يسوي روحه noob، سوي روحي noob مال استوى واحد طاب بال Roblox، ما ادري شو يسمى. اسف شباب، Roblox. شوية غير الكلام، غير اسم اللعبة. 500 يجب عليك دعم 500 لتشغيل دعم نوية عالمية في سيرفرات. عمو تبرع لي بس بها شلون يطلع skin ي. مين غير مين مين؟ عمو بروح امه كاني فقير. انت صاحبي معايا. حي خرجني اكبر. يعني شو اسوي هسه شباب؟ اللعبة جايفة، ال map جايف، map جايف. تعالوا وياي شباب، اكتب اكتب رورو رورو طب الشخصيات. okay، ابحث على رورو. شنو هاي؟ شنو هاي يحبون هذول السكنات؟ شنو هاي السكنات يابا؟ مين يحبوهن؟ دور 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 ابو كخة، دور وينها؟ لا رورو. بس انا ضايفة رورو، ليش ما ضايفتني يا بابا؟ شغلاتها ب Robux، با شغلات ب Robux. شغلاتها كلها ب Robux رورو. يلا ما علينا شباب، احنا ما علينا، اطلع اطلع، احنا شالينا. طب طب لل map، طب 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 طب، احنا شالينا، يلا شالينا احنا، يلا طب ما بتبارع. يلا عمو تبرع، ما ابغى منك روب، اريد روب يا معودين، يا معود. ممكن روب؟ ابروح امك. ممكن روب؟ ممكن روب؟ هاي شنو هاي؟ فكر. ممكن روب؟ ممكن حبيبي، ممكن روب؟ ما يريد روب. ممكن روب يابا؟ هسه تلعب، روح تبرع، واحد يتبرع. راح امسح الانترنت الشبكة، والله راح امسحها. شنو هاي؟ تعال اوريكم شباب صاحبي مؤمل شلون يكون حسابه. تكتب يجي حسابه، ما حافظ حسابه، نسيته. راح احسن لي اشوفه على اليوتيوب شباب. ما شو اسوي؟ حسابي شلون؟ حسابي حس كر، يعني سر. وقف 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 شباب، وقف وقف هيجي. وبعد حسابه شلون؟ انا والله نسيته شباب، نسيت حسابه، نسيته عمي، نسيته. كر ر يعني هيجي ذكرته. لا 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 مو هيجي، هيجي كر ذكرته شباب. هيجي يكون حسابه. وين هذا صديقي مؤمل؟ هذا صديقي، شوف شوفوا هذا صديقي، شوفوا هذا صديقي، هذا صديقي مؤمل. شوف هذا صديق مؤمل، شوفوا هذا محمد حسابي هم جهات اتصال مشترك مشترك. okay شباب، عنده 96 صديق. المتابعون لي متابعهم. ها. okay شباب، هذا صديقي مؤمل. وطبعا لذلك القربات. شو اسوي شباب؟ تعالوا اراويك او اوريكم تطبيق حلو، تعالوا تخابرون بيه. هذا التطبيق تقدرون تخابرون بيه، اسمه ماسنجر. هذا الماسنجر، واذا تعرفون شلون صورته، هاي صورته. اي موجود بجوجل بلاي، بول متجر البلاي، بس هو متجر البلاي يشبه جوجل بلاي. تعالوا، تقدر تكتب متجر، يا متجر بلاي، ماسنجر، يطلع لك. تقدر تخابر بيه. يوم جتني رسالة، تقدر تخابر بيه، تقدر كل شي تسوي، تقدر يعني حرفيا. وراح يجي وياه صديقه فيسبوك، هذا الصديقه صديق الماسنجر فيسبوك. من عنده تقدر تطلب من عنده طلب صداقة. تعالوا، يشبه اليوتيوب هو هذا الفيسبوك، اضغطوا عليه. ابو فلة ناشر شي، هلا هلا، ابو فلة ناشر شي. نسبة الذكور عندي تقريبا 80% ونسبة الإناث تقريبا 20%. كلمني مدير أعمالي يقول لي لازم نرفع نسبة الإناث ل 50% لأن المعلنين قاعد يطالبون إن لازم نسبة الإناث تكون متساوية مع نسبة الرجال، لهذا بإذن الله الواحد أبو فلة ناشر شي، هلا هلا. نسبة اضغط عليه. نسبة الذكور عندي أبو فلة من كان صغير. بس إني أشكركم بل هلا أبو فلة، أبو فلة شباب، هلا هلا، عجبك. نسبة الذكور عندي تقريبا هلا أبو فلة. هاي شنو هاي؟ صرت حي وانا يا حزن. شنو هاي شباب؟ هو هذا. حلو. يمه هذا شنو هاي؟ اوكي شباب، هذا الفيسبوك يعتبر هو يوتيوب. اليوم راح اخلص منك لو الاشاره، ويعتبر هو تيك توك، نفس الشيء يوتيوب وتيك توك. هو هذا الماسنجر صديق انظروا هذا الرجل. 99,000 دينار. صديق الماسنجر الفيسبوك. عبالك تطبيق مجاني؟ لا، عبالك تطبيق بفلوس؟ تقدر تحمله مجاني. يلا ان شاء الله عجبكم هاي الحلقة، يلا و bye bye.